Although I thought I've plenty of it. Я мечтала, что однажды. But I was wrong. Regret living a life without love. Я научу танцевать нон. Thank you for giving me my love back. በውበቷ ያያለ የአገራትን ጦር አዛዦች አንበረከከችው የመጀመሪያዋ ሰላይ ከስፔን ማድሪድ ወደ አምስተርዳም በማምራት ላይ ያለች መርከብ ፖርት ፍልማውዝ መልህቋ እንደጣለች ነበር። የእንግሊዝ የጸጥታ ሰራተኞች በመርከቢቱ ተሳፍራ ወደ ኔዘርላንድስ እየተጓዘች የነበረችውን ማታሃሪን በቁጥጥር ስር ያዋላት። የጸጥታ ሰራተኞቹ ሽቅርቅርና ውበቷ የማንንም ቀልብ የሚሰርቀውን መንገደኛ በቁጥጥር ስር እንድትውል የወሰዱት እርምጃ ለጀርመን መንግሥት ሰላይ እንደሆነች ጥቆማ ደርሷቸው መሆኑን በመግለጽ ቃሏን መቀበል ጀመሩ። ውበቷ ማንንም የሚያማልለው ማታሃሪ መርማሪዎቹ የሚጠይቋት ጥያቄ በእጅጉ አበሳጭቷት ነበር። እናም በተረጋጋ ሁኔታ ምላሽ ስትሰጥ ቆይታ በድንገት የምትጠይቁት ፍሬቢስ ጥያቄዎችን መጠየቃችሁን አቁሙ፣ አሁን ሰላይ ነኝ፣ ለመሴ ጆርጅ ላዱ ቴሌግራም አድርጋችሁ ጠይቁት፣ ለፈረንሳይ የጸጥታ መስሪያ ቤት ተቀጥሬ የምሠራ የመረጃ ሠራተኛ ነኝ አለች። በድዴት ስሜቷን መቆጣጠር ተስኗት ያንን የፈረንሳይ የስለላ መስሪያ ቤት ዋና ሹም ስም የጠራችው ማታሃሪ ይባስ ብላ ከቦርሷ ውስጥ የሹሙ ስምና አድራሻ የታተመበትን ካርድ አውጥታ ለአንደኛው መርማሪ ስትሰጠው እርስ በርሳቸው ተያዩና ተጠርጣሪዋ ቡና እንድትጠጣ ከአንድ አጃቢ ፖሊስ ጋር ወደ መዝናኛ ክበባቸው እንድትሄድ አግባቧት። ማታሃሪ ከፖሊሱ ጋር ወደ መዝናኛ ክበቡ ስታመራ የጀርመን ሰላይ ናት የሚል ጥርጣሬ የተሞላ ሪፖርት ያደረገላቸውን የማድሪድ ወኪላቸውን የረገሙት የእንግሊዝ የጸጥታ ሰራተኞች ማታሃሪ በተጠረጠረችበት ወንጀል የሚያስከስሳት በቂ ማስረጃ ስለሌለ በነፃ እንዳሰናበቷት በመግለጽ ለመጉላላቷ ይቅርታ ጠይቀው ወደ መርከቧ በአጀብ መለሷት። ይህ የሆነው በ1916 አጋማሽ ላይ ነበር። ማታሃሪ ሕይወቷ ሙሉ ወደማይታወቅ አቅጣጫ እየወሰዳት ያለው የአንደኛው ዓለም ጦርነት መቀስቀስ በቀጣይ ወዴት እንደሚወስዳት እያሰበች ነበር ወደ አምስተርዳም የተጓዘችው። በፌብሩዋሪ 1917 የአንደኛው ዓለም ጦርነት ከተጀመረ 3 ዓመት ሲሞላው የጥቂት ወራት ዕድሜ ብቻ ነው የቀረው። አውሮፓን ወደ ፍርስራሽነት እየቀየረ ያለው ጦርነት ጥላውን ወደ ጣለባት ፓሪስ የተጓዘችው ማታሃሪ በዚያም በሰላይነት ተጠርጥራ በፖሊስ ቁጥጥር ስር ውላ ነበር። በፓሪስ ፓላስ ዘ ጀስቲስ ሕንፃ ውስጥ ለቀናት እየተመላለሰች በተለያዩ መርማሪዎች ቃሏ እንድትሰጥ የተደረገችው ማታሃሪ በፓሪስ ብቻ ሳይሆን በመላው አውሮፓ ስምና ዝናዋ ገናና ዳንሰኛ በመሆኗ በስለላ ተጠርጥራ በቁጥጥር ስር የመዋላው ዜና ለብዙዎች መነጋገሪያ ሆኖ ነበር የሰነበተው። በጊዜው በጀርመንና በፈረንሳይ መካከል በተለያዩ ጦር ግንባሮች እጅግ የተፋፋመ ፍልሚያ እየተካሄደ ነበር። ጦርነቱ በተራዘመ ቁጥር በብዙ ሺህ የሚቆጠሩ ዜጎች ከሁለቱም ወገን ለእልቂት እየተዳረጉ ነበር። ሁለቱም መንግስታት ጦርነቱ በተራዘመ ቁጥር የኢኮኖሚያቸው መዳሸቅና መንኮታኮት፣ በብዙ ሺዎች የሚገመቱ ወታደሮች ሞትና ቁስለኛ መሆን ምክንያት ነው ያሉትን የራሳቸውን ምክንያት መስጠት ተገደው ነበር። የፈረንሳይ መንግስት ባለስልጣናት በጦርነቱ አልተሸነፍንም፣ ጦርነቱን በድል አድራጊነት ለመቋጨት ያልቻልነው በመላ አገሪቱ የሚንቀሳቀሱ የጠላት ሰላዮች፣ በተለይ ሴቶች በውበታቸው አማለው፣ ከጦር አዛዦች፣ ከፍተኛ የመንግስት ባለስልጣናት የሚቃርሙትን መረጃ ለጠላት እያቀበሉ መሆኑን ደርሰንበታል። በዚህ መሰሉ የስለላ ድርጊት ይፈጽማሉ ተብለው ከሚጠረጠሩ ተጠርጣሪዎች አንዷ ማታሃሪ ናት ሲሉ አስታውቀው ነበር። በፓሪስ ፓላስ ዘ ጀስቲስ በአቃቤ ሕጎች በፖሊስና መርማሪዎች በየቀኑ ለምርመራ የምትቀርበው ማታሃሪ እንደ ፖርት ፍልማውዝ የእንግሊዝ የጸጥታ ሠራተኞች በሰላይነት ጠርጥረው
በቁጥጥር ስር ያዋሏት የፈረንሳይ የጸጥታ ሰራተኞች ይቅርታ ጠይቀው ከእስር እንደሚለቋት እርግጠኛ ነበረች። ነገር ግን እንዳሰበችው የፈረንሳይ ፖሊሶች ከእስር ይቅርታ ጠይቀው ሊለቋት ቀርቶ በእስር ላይ እንዳለች የሚያስፈልጋትን የውስጥ ልብስ፣ ሳሙናና ሽቶ እንዲሁም ቅባትና የውበት መጠበቂያ ዕቃዎቿ እንዲገቡላት ያቀረበችውን ጥያቄ በመከልከል ውበቷን መጠበቅ አምራ ደምቃ መታየት የምትወደውን ማታሃሪን መጉዳትና መንፈሷን ለመስበር ሆን ብለው የሚፈጽሟቸው ተግባራት ቅስሟን ሰበራት። ለዓመታት መሬት አይንካሽ ፀሐይ አይምታሽ እያሉ የገጸ በረከትና የስጦታ ማት ያገፉላት የነበሩ በፓሪስ የታወቁ ባለጸጎች፣ የመንግሥት ባለሥልጣናትና የጦርና የፖሊስ አዛዦችና ታዋቂ ሰዎች ከነ መፈጠሯ ረሷት። ለራስ ስትታሰር አንድ እንኳን ጠያቂ አልነበራትም። ፓሪስ ውስጥ ለአስር ዓመታት ኖራለች። በ1905 ነበር ወደ ፈረንሳይ የተጓዘችው። ፈረንሳይ ለማታሃሪ እድል እጇን ዘርግታ የተቀበለቻት፣ በሕይወቷ ልዩ ስፍራ የምትሰጣት ሁለተኛ አገሯ ናት። ማታሃሪ ፓሪስን ለመኖሪያነት ስትመርጥ የሰለጠነ ማህበረሰብ መኖሪያ የብዙ አማራጮች መናኸሪያ ናት ብላ ነው። ለዓመታት ያጠናችውን አዲስ የዳንስ ስልት ይዛ በማራኪዎቹ የፓሪስ የምሽት ዳንስ ክበቦች ማሳየት የጀመረችው በጥቂት ወራት ውስጥ የማታሃሪን ስምና ዝናዋ በፓሪስ ከመግነኑ በተጨማሪ ውቧ ማታሃሪ በፓሪስ በሚገኙ የምሽት ዳንስ ቤቶች የሚዘወተሩ የዳንስ ስልቶች እንዲቀየሩ ያደረገ አብዮት እንዲካሄድ ምክንያት ሆናለች። ማታሃሪ ከውበቷ ከማራኪ ተክለ ሰውነቷ በተጨማሪ አለባበሷ በፓሪስ መነጋገሪያ ነበር። የምታሳየው ዳንስ ወሲብ ቀስቃሽ ነው። አንዳንዶች ራሳቸውን ተቆጣጥሮ እንጂ ዳንሱን እያዩ የስሜታቸውን ጣሪያ እንዲነኩ የሚያደርግ ትንፋሽን ሰቅዞ የሚይዝ ነውጠኛ ስሜት የሚፈጥርባቸው ትዕይንት ቀስ በቀስ እርቃኗን በመቅረት ሐውልት ይመስል ውብ ገላዋን ለተመልካቹ እይታ በማቅረብ ነበር። አድናቂዎቿ በአጭር ጊዜ ውስጥ እንዲበረክቱ ያደረገችው በአጭር ጊዜ ውስጥ ከፓሪስ አልፎ ማርሴል፣ ኒስና በሌሎች የፈረንሳይ ከተሞች የሚኖሩ ፈረንሳዮች የአዲሲቷን ዳንሰኛ ውበትና ልዩ ችሎታ መነጋገሪያቸው ለማድረግ ያበቃቸውን እውቅና ተጎናጽፋለች። ማታሃሪ ከልጅነቱ አንስቶ በአንድ ነገር ታዋቂ መሆን ትፈልግ ነበርና ይህ ፍላጎቷ በመሳካቱ በእጅጉ ደስተኛ ነበረች። በውበቷ ተማርከው በምታቀርበው የዳንስ ትርኢት አድናቆታቸውን የሚቸሯት አድናቂዎቿ ሁልጊዜ አድናቂዎቿ ሆነው አብሯት እንዲዘልቁ ነው የምትሻው። ይህች በእርቃን ዳንስ የታወቀች ውብ ጉብል ማርጋሪት ግራቲውድ ዛሊ እንዲሁም የጀርመን የስለላ ተቋም በሰጣት H51 በሚል ሚስጥራዊ ኮድ ትታወቅ የነበረች፣ በውበቷ መላው አውሮፓን ያነጋገረች፣ በአንደኛው የዓለም ጦርነት ወቅት በስለላ ተሰማርተው ከነበሩ ሰላዮች አንዷና ዛሬ ድረስ አነጋጋሪዋ ሰላይ ማን ናት? ማርጋሪት ግራቲውድ ዛሊ በኔዘርላንድ ላጋንዴር በተባለች አነስተኛ ከተማ ኦገስት 7 ቀን 1876 ራሱን ባሮን አዳምስ ዛሊ እያለ ከሚያስተዋውቅ በንግድ ሥራ ላይ ሰማራ አባቷና ከእናቷ ወይዘሮ ኢታንጃ ዛሊ ተወለደች። ከልጅነቷ ጀምሮ ማታሃሪን የምታውቃት አብሮ አደጓ ማርጋሪታ ወይንም ማታሃሪ በልጅነቷ ልክ እንደ ንግሥት ነበር የምናያት። ወላጅ አባቷ በቅንጦት ነበር ያሳደጋት። ስለዚህም ብዙዎቻችን በጊዜው እሷን መሆን እንመኝ ነበር ብላለች። ወላጆቿ ማታሃሪን ጨምሮ ሦስት ወንዶች ልጆችን በድምሩ አራት ልጆችን አፍርተዋል። አባትየው ለብቸኛ ሴት ልጁ ለማታሃሪ የሚያስፈልጋትን ሁሉ ያደርግላት ነበር። ራሱን የአንድ የአውሮፓ ንጉሣዊ ቤተሰብ አባል አድርጎ ባሮን የሚል ማዕረግ ለራሱ የሰጠውና ያልሆነውን ሆኝ ያለሁ ማለት የሚያዘወትረው አባቷ ሁልጊዜ ሽቅርቅር ሆናና
خليلوچ ادبي كويوچو ايتليچون اندت تاي يفلق نبر ولاد الناتوان ب 15 عامتو بموت ياطاچو ماتاري بناتو اموت درسباتن حزن ساتاغكم بنبد سرا علي يسمارو اباتوا لكسارا بمدارغو يتوسنوا عامتاتن بچغر كاسالفه بوالا بدنغت كزي عالم بموت تليه عند وقت بتولدت بكتما اندبرك زاري من لبسج يتبالى من نغاغريا ينبرچو ماتاري بدرسبات تدررابي حزن انغتوان يدفات اسمعت سبره قبل هنا نبر تمرطان ياتنحققچو ادميو 18 عام سيمولا وكتمايتو بميجن ياصد حصانات ممهران ماسلطنيا انستيتيوت ياتر غزي سلطانه وسلا تمرقچو مارغاريت غراتيود زالي بممهرتنت وكتمايتو بميجن عند حصانات موايا بمكتر سرا جمرت بموانه حصاناتو بمسرات لا يالت كتقاومو رؤسا ممهر غار بمماغطوا يموالا حصاناتو بالبيتوت بسنه مغبار غزلت كسرا عبرروات عبرواتي ماغطوا رؤسا ممهر كن بقلال ماستنكك يعطالفو برؤسا ممهر النتن ديقتل ادرغو يه يتقاومو بالبيتوت وصالي يماتارين براس متتمامن منفس يتفتاتلنا لما عبرسب وسط مننافسوا الوالتا يتولد اكوابيو اللقا عند تهيد ميادر وسانيوان بسرا لاي لموال من مادرك اندالبات ياسلاسلچ يالن بدنغت الجواي غبا غازيت علي يوطا يتدار فلاغيوچن زرزر يازا ماستوقيا ينببچو بغازيت اولاي سفرو يتدار فلاغيوچ ماستوقيا عندنياو بزاريوا اندونيزيا بزانيو دتش ايست اندس يميغن يدش طورايل بالدربا يونا ي 39 عامت غولماسا شامبل رودولفو ماكليود يتبالى يطور مكنن يماتارين تكرسابا بادمي ب 20 عامت بيبلطاتم اسو دمينوربت دتش ايست اندس سوناغوتا ميدنا بزي كتما يغتماتن يمنفس براتن يمايرسا يمورال ورقطوان لمرسات ماملتانو بلا بموسن بادراشاو فقادنينتاوننا فوتوغرافوال لاكتشلت كاتقيت يدبدابي من لسوش بوالا شامبر رودولف ودالانقدير بممتات يه أسرازتين يامتوان مارغاريتان تقيس سادقنيوش بتاد دموبت جولاي أسراندكن أسرازمن زتان عمست أقبه ጋብቻቸው ነው የፈጸሙት ሁለቱ ጥንዶች ብዙም ሳይቆዩ ነበር ወደ ደች ኢስት ኢንደስ ከተጓዙት የጻጉላ ግዚያው አልቆ ወጣ ወጣ ስትል ግን ያ በግብታዊነት የወሰነችው ውሳኔ ትክክል እንዳልሆነ ያሰበች ለመቆዘም ተገደደች በረባ ባልረባው የሚደባደበውና የሚጸቃጸቀው ቀናተኛው ባሏ ሻምበል ሩዶርፎ ዘማዊና አያሌ ሴቶች ጋር የፍቅር ግንኙነት ያለው ሴሰኛ መሆኑን አወቀች። ማርጋሪታ ለ9 ዓመት የዘለቀው የደች ኢስት ኢንደስ ቆይታ በአያሌ ችግሮች የተሞላ ነበር። ሁለት ልጆችን ከትዳሯ የፈራችው ማርጋሪታ የባሏ የረጅም ጊዜ ፍቅረኞችና ወሽሞች እርሷን ለመጉዳት ብለው በሚስተር ባከን ማበሩ ሴራ የመጀመሪያ ልጇን መርዛ በልተው ገደሉባት። ማርጋሪታ በልጁሞት ከፉኛ ቅስሟ ተሰብሮ ባዘን ተቆራመደች። ከዚህ በተጨማሪ ከሞት የተረፈችውን ሴት ልጇናናን ባላንጣዎቿ እንደገሉባት በታመኑት ሰጋ እንደነበር ባለቤቷ ሞስለቱንና መደባደቡን ቀጥሎ ህይወቷን ከፉኛ እንዳመሳቀለው ካያለ ያመታት በኋላ በተገኘ በተስፋ መቁረጥ የተሞላ ማስታወሻ ላይ ተገኝቷል። ማታሪ ከዚህ አዘነና ተስፋ መቁረጥ የላሸቀ ማህበራዊ ህይወት ከነገሰበት ህይወቷ ሰላምና ፍቅርን ፍለጋ ያገረ ህዝብ የሚከተለውን የሂንዱ እምነት የሚመለክባቸው ቤተ መቅደሶችን ተዘዋውራ በመጎብኘትና በጸጣና በተመስጦ በቤተ መቅደሱ አብዛኛውን ጊዜዋን ማሳለፉን ስራይብላ ታያዘች። በቤተ መቅደሶቹ የሚካሄደውን ሃይማኖታዊ ዝማሬ ያምልኮ ሽምሸባና ጽፈራን በትኩረት ያጠናችውና ያንዳንዷን እንቅስቃሴ በማስታወሻ ደብተሯ ያሰፈረች ወደማታውቀው
دبك جن أسدساج فويتان كميشارات هيواتغار بميقب تواوكت بأساستين 00 مجمري علي كشامبل رودولفو غارين برات انتدار مفرد بيت بمعفرس تلعيج بالاونا بالان تاو تشوي فلسمو باتكات علاسكو مالاسكو متعلات متاري كدتش إست إندس يزتن يامتكو يتوانا تناكا لجوان تكمتا وداغر وعا تملسج لا تكيت كزيات بنيزرلاند رفتكات الرغش بوالا ودا فرنساي أكلناج بباريس عدس يوتن هابلا منور نجمرج لامتات ياتناجون ياغريون بالاي تفران ناشب شمايا واحدة سميت كسكاش دانس ما تهاري بلا كسي يمجو عدس متري آغار بي دانس مشت كبابو ماستوك انتهازجو فرنساينيا انجليزينيا جرمانيا انديهم ماليا كوانكوچن اكلاتفا متنناغرو مارغاريتا سموان ما تهاري وينم يكن عين يميل تبقومي اللو مهنون ببغلس وزوچن وزيسم تواوكتش عين اقبو بهنو هبرا كلمات يشبرقو بچالينا بدوكا تبطابوچ يتشلم اللمو لبسوچوان بموزيكا كانا يترامدتش عند باند يولكتش كدانس مدركو لأي بمطال ركانوان بواسيب كاسكاشن كسكاسوا يتاد داميون لب بمعارك بعد ترقزيوست اوكنا الناس النوا بملوا فرنساي يغننتش دانس نيا لمهم بكاتش ما تهاري يه دانس ريتوان متاسا يباتشو يمشت يه دانس كبابوچ ناوتيلوچ يه كتموچو عالو بميبالو بالتقا كبرتوچ بالا اندوستريوچ كفتنيا يطور مكوننوت نقاديوتنا يكينات مبسووت ببزات ميتات دموبت ياتم مداتشو ودم ماتاتشو مقنياتشو نمكيير بزو مكويت على اسفل لقاتم باتكي توراتوست ما تاري وبت يتماركو بهيداتش بطلو تكتلوات ميلو وداجو جوالمون يمي فوكاكرو يمي اسفل لقاتم هلو لأموال اللات مشكلة دمو يمنغس بالا سلطانات النانك قاديوش تبراكت باركان دانسان ينتوا بچاسايهون وزوريا باقريتو عالو يتبالو كفتنيا بالا سلطانات مراكوت ما تهاري لاي غازي تانيو چكولتن دياتركو هدر رقاتشو ما تهاري با باريس يجمرتشو هاتيسيوت يتكداججو يالو سمن نازننا بقزيو يه عالم ماكل بوناتشو باريس بتاسايهون وده جرمن انجليزنا سبين يه دانس تريتوان دتاساي يالما قوارت غبجا ميغور فلات او كدانساري بمهونوا كبركاتا غازيتوشغار قالب للس بمادرق سلا راساونا سلا دانس تبابوا مابراريا بسفات سجمر وننجن ماتاري ليه غازيتوشو مستو قالب للس لاي سلا تولدنا ادغتوا يه متسطاتشو ملاشوج عندنياو كعندنياو كار هزمو مايقنن اورتا يالاتشو نبرو ستفلق يتغنيوت بايست اندس كميقن نقصاي بيسب عبال كون بيسب نو بلا لعندنياو غايستا تناغرا للعنياو ولاجو تشوا كولت ياوروبا غرات نقصاي بيسبو تش يتغنيون دون تاورالج لغازيتوش سلراسوا بيهورن لين بلا سواتشوننا يفلقتشون የምትመኘውን አድርጋ በመናገር እርስ በርሱ ሚጣረስ ቃለምን ለስመስጠቷል እንግሊዝ የሰለላ መስራቤት ባልደረቦችን ያን ሰሞን ትኩረስቦን የምትፈልገው ነገር ከማግኘት የሚያግደኝ አንዳች ኃይል የለም ብላ መጣምነው ማታሪ ለክ ደማቅ ህብረ ቀለማት እንዳላት ቢራቢሮ መነዛነት ወዳሻይ ስፍራ መብረር ምሻ ከምንም በላይ ነፃነቴን ምወድ ዜጋ ነኝ ትላለች በአውሮፓ የተለያዩ ከተሞች የዟወረች አድናቆት ያገኘችበትን የዳንስ ሪቷን ስታሳይ በያገሩ ካሉ መሳፍንትና መኳንንት ጋር ትዳራ ነበር በተለይ ደግሞ በያገሩ ከፍተኛ የጦር አዛዦች ጋር በነበራት ግንኙነት የገጸ በረከትና የገንዘብ ስጦታ ይበረከትላት ነበር አፍቃሪዎቿ በሀብታቸውና በስልጣናቸው አንቱ የተባሉ በመሆናቸው የሚያስፈልጋትን ሁሉ በለጋስነት ጌታጌቶችን የወደድር ፈረሶችን
يجذب سطوطان انداشات يميابرك تلات نبر ببرلين كهانوبرو لول يجرمانو جوس ويليام الغوراجغار يتبكه وداجنة نبرات ماتاري بتالي والتادراري يدن بلبس كلبسو يطول مكونوش بتالي يونيتا كاريويتا نبرات بزوريها كمي كتلواتون لجوست يامارات النايفة لغتشو مرتا بنزانت عنصولا تقافة فالج بزيانة ترميوها سلاساس كمولا درس مثل لاننا في السهاية مولاي وتنسي تقافة يكويجتشو ماتاري سلاكنا يترقات قايوت لمقفاتنا لما نرب محسب سلمتو يهي وطواتا فنتا محسب جمارج ترميوها يقفا بيدا كتر بتاوكا جبت يهاركان دانس تريت متاقين يو قنزب متانو يهكنا سميهدون وبيت على فيت افي مونون وطات النت لجنة تملسون دم ماي متايا سبج مقوزم ما بسلسلن يلت تلس روعة أدرقاتشو كجزي ودكزي ما تاري بكنتوتس يتمولا نانوران لمسكتل ميأسفل لقاتن قنزب معنيتنا مع موالات يكبرات بممتعتو مجو تافنتوا ياساس سبعت ياسج أنكات جمر لزي تقروا مفتي لممتعت السلاسلا بعلا عند قبير مزكاية تونيتن درسا لتياتر تملكاتو تلما أقرب من كساكس جمرج شاميرا يميل رأس يسطاچون عند كم يعمل كواملا أقر وفكر يودكا كهان إيوت الناس رالي يمياتا كرو بعلا عند قبير تونيت بميتروبول تياتر بيت لأي تعلم أبكات زججتوان إيات أناكك تيالنو أغسط سوستكن أسرطن ياسارات ياندنيو يالم تورنت يتجمرو بزيه تورنت مكسكس مكنات ماتاري لازججتو مزرق جنباتا لالباسات لموزكنيوش كفيا كفتنيا يغنزبوش يوتطا يازججتو تونيتوا اندايتا يتحقد عبزانيون غزبوان يافسسش بتونيت اندايتا يبمتاقدو يماتارين هيوت يميامساكلو چگروچن يزوبامتا بجرمن بميگن ياند بانك لشجر جزي ونال بلاس كما تشون جنزب لماوطات ورجرمن مجواز غدونا بات رجرمن ببانك نورا تشون جنزب بانكو لساتات النم ميتل بانكو على فيوتش بهزانيتا اسردوات ما تعري رجرمن وشو ساني بتعمل سنج من ما درجن دال بات جراج بطاطي يلن عند يوبتو عمر كونيا يونو داجوا كبرلين وده هيك متقواقواز بثكن زبلك سوات وده نيزرلاند أمرج بنيزرلاند بيجنا أمستردام لأندامت لأند تواكي فوتوغرافر موديل بمهون هكترا يسرش نمبر ما تهري كويج بهيك يجرمن كونسلاوس مسرا جرمن يتدرى تاشيغار يتبقى ودا جنة مسرطا ينبرتشو ما تهري كزيه جرمني يتور مكونن بمتاقن يوغن زمنو عندن أسفل لاغي كفية وطوان تكفلي نبرو يه كارل كرومير يتبعلى جرمناي لما تحري هاشي فرنساي فرانك كفلات نبر قنزمون بجرمن بانك بأقد مكنيات اندات تانك ساكس بمدرقوا قدوسي النساء لمكفل تبادرو وينم نمي بالو H21 بميل يكودسم لسال لاي النس رواي تفزمك فيان دونم يتاوق نكر إلا ما تعري بنيزرلاند سين برات ياندامت كويتا بانجليزي من رجا سراتنوت معين كورانيا يكتاتلو سنبر ينن ما تاوكو ما تعري باريس نافقتشات ودا فرنساي كما مراتوا بفيد ودا اوستريا انجليزي الناس بين تاقوزا نبر بيهيري تبتاكر كبوليتكنيوتنا كتور مكونوش كار نبر كراموتا بزيمي تنسا انجليزوش لا ساعتات بيكوت ترسر أو لايات نمبر باكي ماسر الجاس لالتقيني بات لككوات انجليزوج لفرنساي اتشاوتش اتشاو ما تهري يجرمن سلاي ساتون دمات كرب مجلس كتتل اندي درك بات مكراه الساب سنزرو نمبر يفرنساي يسللا تقوام على فيوتشنا يفرنساي يطورنا يبوليس كفتن ياشموج بارزانيو يما تهري وداجوتشنا ناكيش بمونا اتشاو የእንግሊዞችን ምክራ ሐሳብ ቦታ አልሰጡትም ነበር ማታሪ
ودنافقتات فرنساي تملست باريس بطور النسقات وسنبرت نزيا وبطوان يادنكو بقبجات ياكي لبوان مياتفات يكربو داجوتشوا ببزات وده طور ميدا زمتوان بچنينتن ما تودو ما تاري بدنگت كأند يهان دامت كرمسا روسياي يطور مكونن كار قلت يالا فكر يازات روسياي وشامبل بلادمير دي موسلوف انكوان نكتوات سيات متونو ياساتات جمر ما تاري كزي قبلگار تدار مصرطا يما يتقبون فكرون يتقار راج منور اللبين بلاو سنج نزياي باكن ومتاتن باكو تشتاستا وسج لما جمر لا سمتشو عدسيوت وجو موچان ميهون غنزب ياسفل لغاتال يهنن غنزب كي تانتا بأسراستاني أسرامس يكرم توراس من جمع رعلي يفرنساي سلا تقوام شوميونهو جورج لادوغار تغنينتا سلا أوروبا قزوها سلا تورنتو ستاوغو لمن لفرنساي منغست سلا يغنان دمات سرا جرمنو تشن اندت سلل تأييقات ما تعري منم ساتاو تعدنا ساتور عند مليون فرانك كتكفلات بسلا انت لمسرات اندم التسمام ما تناقرج جورج لادو የማታሪን ጥያቄ ተቀበለ ማታሪ በህይወቱ አሙሩ ታደርገው እንደነበረው ዳንሰኛ አፍካሪ ለልት ባለጸጋ የሆነች እየመሰለች ኖር እንደነበረው ሰላይ ሆና መንከሳቀስ ጀመረች ከአለቋ ከጆርጅ ላዱ ወደ ቤልጅየም በመሄድ በዚያ መረጃ በማጣናከር لفرنسا يطور بطور نتوى عشان نافيونون ديوطا ميردا مسترعي مرجاو تشن لما كبل بجبدن ينت يتمولا قدها جوزكا لمن كساكس وده بيلجيم تقوازج بمن قدو علي أسر شانتا قوازوان كركبان برس قوازين برسو بيدر رسي جبت بقملوك الناس اللا بارا ميوج بيتر التارين بر تتايين بر ما تهري بيلادو كنا وده سبين بمامرات بمادريد كاميجر أرنولد كاليغار لكنات باندي تاوكا وطيل انقداونا سنبتا نبر كزي جرمانا يطور مكونن غار ينبرات كويتا لفرنساي اسفلاقي يوتا الدروي مستروتش لما كارم نبر يا انجليزي سللا بالمويوتش ما تهاري لجرمان وطا الدروي مستروتش لما استرالفنو كجرمانو داجو غار يتغنى نيچونا عبراي كرمتشو سيلو كفرنساي اتشاو تشاو غار መረጃ ተለዋወጡ በስፔን የነበራትን ቆይታ አጠናቀቀ ወደ ፈረንሳይ ፓሪስ የተመለሰችው ማታሪ ከፈረንሳይ የጦር ሚኒስትር ጋር በተደጋጋሚ አያሌ ምሽቶችን ማሳለፈዋ እንግሊዞች የሰጡት ጥቆማ ተከክል ሳይሆን አይቀርም የሚል ትርጣሬ ያደረበት ላዱ በፖርትፎሊዮ ማውዘደም በእንግሊዞች በቁጥጥር ስር ለሰዓታት ሁላ በነበረች ወቅት በጆርጅ ላዱ የተቀጠረ ለፈረንሳይ የምሰራ ሰላይ ነኝ بلا يسطتشو قال قلبات اجو سيقابا بما تهري دن تابي سنة تمزهج كي ورات بوالا بباريس ايفل تاورا قراب بيالة يفرنساي يطور حيل ويرلس ستيشن كجرمانيو ميجر أرنولد كالي ودى برلين ميتلالفو يتمساطر يتليكرام ملكت تتلفه يتتلفو يتليكرام ملكت يفرنساي سللا تقوام الجقبة يتمساطرو ملكت سفتا H21 በሚል የኮድ ስም አውቋ የራቆት ዳንስ ጀማሪና በውበቷ ብዙዎችን ያንበረከከችው ማታሪ ለጀርመን በስለላ ያገለገለች መሆኗን የሚያሳይ ሚስጥር ያዘ ሆኖ ተገኘ። በኮድ የተመሳጠረው መልእክት ፈረንሳዮች ሰብረው የመክፈቻ ቁልፎቹን ሁሉ በሚያውቁት ሚስጥራዊ ኮድ የተጻፈ በመሆኑ ለጥቂት ጊዜያት መረጃው ትክክል ነው ወይስ እኛን ለማታለል ይዘጋጀና የተሰደደ ወጥመድ ነው ብለው ጊዜ ሰጥተው ተነታኔ ሊሰሩበት አልፈቀዱ። ለ24 ሰዓት በአይነ ቁራኛ እየተከታተሏት ያሉት ማታሪን በቁጥጥር ስር ለመዋል በቂ ማስረጃ እጃቸው እንደገባ አመኑ። ስለዚህም ካረፈችበት ሆቴል በፖሊስ ቁጥጥር ስር ውላ ወደ ታወቀው የሴንት ላዛሪ ፕሪዝን ከሚገኝ እንደ በረዶ የቀዘቀዘውን ቤት
فبراير 13 كان 1917 بحجر كهدتنا لتلات بسلاينت بمسرات ونجل تترترع بكوت الترسر والج لورات بسلاي هنا بكيير عيوس تلبسنقوان ندا جبان لا تكلكلا ل 17 جزيات بتلايو مرماري بوليسوت اجيق عدكامي مرمراوت سيكايدو بات سنبت باتاري بفزو ميجر من سلاير اللهم بلا يتمسرت باتن كسلم القوم يدرق شترات ودي طالبان بر جولاي هارات كان 1917 بما تهاري داي وكي ما سجوتن عصبا سبيا اللو بلو بفرد بيت يكس فايل يكفتو أقابيهيك أندري مورنيت تكس ساشوا ببزوشي ميكوترو يفرنسا يتدروتن لموت يدرق بياو دا جمبارو لغتمن شنفت وانا مكنيات لتالات برقك منجد وتدراو ميستروتن بما كبلنا بس اللي لاسرا بمستمارات يتفلص منه لازيهم باكي يوانا يسوفنا يسو واسرجع السباس بنال من عالباتم يهي اقربكو تيكس فايل يكف لازمانو تودا داريال تغني اللتي مجمريوا انست سلاي فلصمتشو يسلالا وانجل رجيتن يازنو بيامنا اللو باسر شوچ ميقمتو ياقار عقراتن طور حيلم لموتنا لعاكال قداد لكفتن ياكي سارا يدار رقون يسللا ونجلي فلسامتشو بجرمنوش H21 يتبالي يكور سيامي السطاتن يهتشنسيت يه وطاد دراي فردويت بموتي كتالين زند بماكبر تايكالو سيل لفردويتو عملك ماتاري فردويت كمقربوا عند كان بفيت يعلمان ماسك الداجنت لجرمن بس اللالات عقل الجلندة نبر بزرزر عمنا براسوا الجزوف يامنث كالوان ستاس لنبر يتسيمو وتدري فردويت بمولو دنس بطيه تدبدب عند التقدل فردبات بفردو مسارت اكتوبر عصر مسكن عصر سنة عصر سبات مانة دالي كباريس وطابلو بميجين جاكاوست بعمست علمو تكواشوش فيت لمرشن بس فرويتا جنيتشو ماتاري كده يولي فتصم بات مونونا يمترشا كالوا من اندوهنا بفرداس فتصم يبادا سلطان تتا يكتش افكاريوا بهوبتوا يعلمات چنن او كبالي هابتو چن يمبرك كتشو ماتاري باينولا يتاسرون تقول چرك اندي فتولاتنا بدايو چوان يايتش بكبر مموتن دم التفلق تناقرج كاديك اوش بوالا اندفلقتشو قدايو تشوالي تاكوسو باسي عنات عطرو يهيج يا الرومتا تاكوس تاكوس ابات يزن ببات تجيت وباتو عنا درما وقسوان الكنسوم بكورات شمرك كبلا بقول باتو عاتم برككا ودفل لفيتو بكم بارو تدفاج ايالي اوروبا هاجرات كفتنيا يطور عزاجوشن باوتوا يانبرك كتشو ماتاري بوقتو بفرنساي طور هاي اللي لدرسو شنفتنا كسارا تتايا كادرقو يفرنساي طور عزاجوش حاطياتاتشون هلو السوالي يدفدفو بات بيافكواتم باتي تاسدب دبو قدلات لالفوت عند متوا متات ماتاريم بتملكتا يكس فايلوام هنا يقل ما أدروا بفرنساي منقست تبك ميستر هونو لهزب يفاساي هونكو يطوال كام استعمت بفيت بهولتشي أساساباتنو لهزب كفتي هونو عندشي كلات متو سبا مست غزو تشالوت يما تهري يقل ما أدر زاريم لبزو يتاريك تمرا ماريوش يمرمبر سراوش يسر روبت سيقينو بسولد داقروا باريزالاند لغاندير وثبالتشو كتما يمتا سبيا هولت ومولات كينيا بيتلايو قوانقوش كمتو بلاي مصاف تتصاف اللات كامسا بلاي بهيوتنا بسرو علاي تقورو في الموتش يتسرو اللات ما تاري زاريم ملالم عنا غاقارين دهونتش زل كالتش